دنيا تبديل ٿي وئي، نه بدليو ته هڪڙو ڪم نه بدليو، رانگ نمبر جيڪي اهي اچن ٿا، ڌڙا ڌڙ رانگ نمبر اهي ئي اڃا اچن ٿا، جيڪي پراڻي دور ۾ ايندا ها اهي هاڻي به اچن ٿا. هي اسان کي ڪڏهن فون ڪندا ئي نه آهيون، اسان کي ته فونيون اينديون آهن رڳو، پوء به ايڏو بل. ڏسان ڪير آ يار. هلو. هلو طفيل. طفيل. هلو طفيل. طفيل ڳالهايو ڀاء. ڀاء طفيل يار ڳالهه ته ٻڌ يار هو منهنجي محبوبه يار ڪاوڙجي وئي آ ناراض ٿي وئي آ مون سان هاڻي فون به نٿي ڪري هن مهل رات جو تون ٽائيم ڏس گهڻو ٿو ٿئي مان ٻاهر درپدر لڳو پيو آهيان. او ڀائيجان پهرين ڳالهه ته مان طفيل سنجراڻي ڪونه ٿو ڳالهايان ڀاء تون ڪاڏي فون ڪئي آ يار. سنجراڻي ناهي يار طفيل طفيل شيخ يار. ڪهڙو طفيل شيخ يار ايڏي ڪاڏي فون ڪئي آ تان. طفيل شيخ آ نه تون جيڪو پيڪو ڪندو آ برف ڀرٿ ڀريندو آ. مان وري ڪهڙو درزڪو دڪان کوليو آ يا هتي ويو مان ڀرٿ ڀريان پيڪو ڪيان ويٺو يار ڪمال تون ڪرين تون به يار. يار هاڻي تون مذاق نه ڪر يار پليز هو مون کان ڪاوڙجي وئي آ تون مونکي بچائي ڏي يار. ڀائي جان مان توهان سان ڇو مذاق ڪندم منهنجي توهان جي مذاق آهي يا يار ائين هرڀرو نمبر ملائي ڪري چئو ٿا او طفيل ڇا حال آ ڪٿي آ يار. يار تون سمجهه ٿو ڪر يار مان هاڻي ڪيڏو تنگ ٿيو آهيان مان ٻاهر گهمندو ٿو وتان درپدر لڳو پيو آهي مون سان ناراض ٿي وئي آهي مون سان نٿي ڳالهائي ڏس مون کي پرچائي ڏي پليز يار. اڙي ڪير ناراض ٿي ويو يار مان ڇا پرچائي ڏيان مان يا هتي ماڻهو پرچائي ڏيڻ جو دڪان کوليو آهي يا مان يار. ڀاء آ نه تون ڀاء ناهين تون. مان ناهيان ڀاء تنهنجو يار تون ڇو مون کي پنهنجي گهر ۾ ڇڪي ويندو هرڀرو زوريء. تون سيف تون منهنجو دوست ناهين مان هاڻي ته توکي اڃا به جوکايان ٿو تون هاڳوڻي توکي ٻڌائي آ سڄي ڳالهه توکي سڄي توکي خبر به آ تون وري هاڻي. او منهنجا ڀاء تون ڪير آهين يار ڪو غلط نمبر ڊائل ڪيو اٿئي خامخواه طفيل طفيل ڪيو. يار مان ٿو ڳالهايان تون سمجهين نٿو. مان نٿو سمجهان بابا تون ڪير آهين يار. يار تون طفيل ناهين. بابا مان ناهيان طفيل مان ڪهڙي اينگل کان توکي طفيل ٿو لڳايان يار تون چريو ته ناهين. تون پيڪو ۾ ڀت ڀريندو آن تون پيڪو ڪندو آن رون کي. ڪنهن چيو اٿئي يار مان پيڪو ڪندو آن رون کي هرو ڀرو دماغ خراب ڪري ڇڏيو اٿئي يار. يار ڏس هاڻي مان هتي پريشان لڳو پيو آهيان تون سمجهين نٿو منهنجي پريشاني کي سمجهه يار پليز. بابا ڇا مسئلو آ ڇو پريشان ٿيو آن. يار پوء منهنجي محبوبه مون کان ڪاوڙجي وئي آ تون مون کي پليز مون کي يار اهو پرچائي ڏي مان فون منهنجي نٿي کڻي مون سان ڳالهائي نٿي مون کان ناراض ٿي وئي آ. اڙي محبوبه تنهنجي آ تنهنجي فون نٿي کڻي ته منهنجي ڪٿان کڻندي پر تون ڇو چريو ٿيو آ ڇو ڇتو ٿيو آ هرڀرو ڪنهن ڇوڪريء جي چڪر ۾ يار. يار مان هن سان ڏاڍو پيار ڪندو آهيان تون سمجهين ڇو نٿو. اڙي يار ڳالهه ٻڌ پيار ڪرڻو اٿئي جيڪڏهن تون پنهنجي ملڪ سان ڪر پنهنجي ڌرتيء سان پيار ڪر بابا. ڇوڪريء سان پيار ٿو ڪري ڇا ملندو توکي ان مان؟ پر هوء ان ملڪ ان ڌرتيء تي جيڪا رهي ٿي مان ان سان به پيار ڪندو آهيان. اڙي بابا ان سان پيار ڇو ٿو ڪرين تون ڇو چريو ٿيو آهين ڇو رات جو ٻي اڍائي وڳي تائين تون رلندو ٿو وتين هروڀرو گهٽين ۾ ماڻهن انهيء چڪر ۾ گهٽين مان چوڪيداري ختم ڪري ڇڏي آهي چوڪيدار ويچارا گهر ويهي رهيا آهن توهان جهڙا عاشق جيڪي ٻاهر سڄي سڄي رات فونن تي ڳالهائن ٿا. يار هاڻي مان پريشاني تون منهنجي حل ڪر يار پليز. بابا مسئلو ڇا ٿيو جهيڙو ڇا تي ٿيو آ؟ يار اها به مون کي خبر ناهي نه تون ان سان ڳالهاء تون ان کان پڇ نه مون سان ڇا تي ناراض ٿي وئي آهين مون سان. مان ڪٿان پڇان مان هتي مان ڀرسان ويهاري آهيان پنهنجي يار مان تنهنجي محبوبه جو مان ان سان سمجهايان وئي ان کي سمجهايان پرچايان وئي تنهنجي لاء يار آء الائي ڪير نه ڪير هروڀرو فون ڪري چوندو منهنجي محبوبه ڪاوڙجي وئي آهي مون کي پرچائي ڏي. يار تون ڀلا تون ڪير ٿو ڳالهائين. بابا مان جهامن داس ٿو ڳالهايان يار. ڪهڙو جهامن داس ٿو ڳالهائين. ڪهڙو جهامن داس جيڪو اهو پرچون جي دڪان وارو. ڪهڙو؟ وري ڪهڙو؟ جهامن داس ڪهڙو جيڪو پرچون جو دڪان آهي جنهن جو ارباڪري روڊ تي؟ ها. ها اهو ئي آهي ان جو نمبر ملايو آهي تون. يار مان ته طفيل جو نمبر ڊائل ڪيو. نه بابا هي منهنجي گهر جو نمبر آهي يار ڪهڙو طفيل؟ يار ڏسان هڪڙو منٽ اڙي يار سوري يار معاف ڪجانء يار گهر رانگ نمبر لڳي ويو. معاف ڪجانء يار سوري رانگ نمبر لڳي ويو دماغ خراب ڪري ڇڏي منهنجو دماغ گرم ڪري ڇڏي هرڀرو يار وڃ بابا صحيح نمبر ڊائل ڪر يار. يار پليز هاڻي ٻڌ ڳالهه ٻڌ ڪنهن کي ٻڌائجان نه يار پليز رانگ نمبر لڳي ويو هاڻي مان پليز ڪنهن کي ٻڌائجان نه منهنجي يار. مان ڪنهن کي ڇا نه ٻڌائيندم سڄي دنيا ٻڌو هاڻي سڄي دنيا ڏٺو. ڪيئن يار اهو وري ڪيئن. ڪيئن يار هاڻي توکي سڀاڻي پرينء خبر پوندي جڏهن توڏي فونيون اينديون اڇا معنيٰ اهي ڪم ٿو ڪرين. يار ڪنهن کي نه ٻڌائجان ائين نه ڪر. مان ڪنهن کي نه ٻڌائيندم ماڻهن کي پاڻ ئي خبر پئجي ويندي. يار پليز ڏس ائين نه ڪجانء يار. ڏسجانء ڏسجانء هاڻي توکي سڀاڻي پاڻ ئي فون ايندي ته ها اسان کي معنيٰ فون تي خوار ٿو ڪرين تون. هاڻي خبردار جو منهنجي هاڻي گهر جي نمبر تي فون ڪئي اٿئي. حالت ڏسو يار نوجوانن جي رڳو عشق ٿا ڪن سڄي سڄي رات فونن تي ڳالهائن ٿا پوء هڪ جو ٻيو نمبر لڳي ٿو وڃي اسان جي گهر جو نمبر لڳي ويو انهن جو.